سلام فتوات مقورات الناس مرتي تخاطلتي هميت صنحو لو منهم زلت لمد حدشت هنا تحت قرين يوم كاتم دمع درون أكو تمان تجون جندبتان تخايدو دوم ليتي كاتشعتي فرغايش كعصر تزلو كم سروا لهم زنكل تأهزي ددا خمس تخايدن بزيد ددا دمع حدا شفير انت موت حدا حاجة زما بخبي الكوسيلو هسال كم زلو بس حنا مرجع ملكت خلونا ندلنا راه خايتنا الناس اليوم واه وهزي زياتهم خالوت حدش دينا تحت القرين يوم بس كان حدشتهم سبسكرايب قاري ترسل فيديو لايك نقدر مرة شمبارك صفتات تخاطلتنا همته وكون الناس دي ما لسه عاد قرات بلوم على سنه واصل فوتو ميرا استزي فيديو بحار من ملكته لك السمانة غلورو لك السمانة غلورو لك السمانة غلورو لك السمانة غلورو لك تسعة غلورو لك تسعة غلورو لك تسعة غلورو لك تسعة غلورو لك إسرائيل موتن لك إسرائيل موتن لك إسرائيل موتن لك إسرائيل موتن لك إسرائيل غسلين لك إسرائيل غسلين شاكل دعوة يوصل لنا دعوة يوصل لنا شاكل دعوة يوصل لنا سكيزازي دايما السايمر دايما السايمر لا صلاة صيفونين شمبارك الصوت خاطرتنا ذا فيديو زار رحمن يا رب تاخذ معكم حسابي تتعلقوا ام كوميتنا نمطكم لو قطع فيديو كبلكم شفتوا تخاطرتي كاوز قصيلنا دما بلو معدد دبداب درون تفصيل نيرو اكايتات انت تشون خايان تفصيل دبداب دروني ستيل لاوز فيديو كبلكم دبداب درون أكو تمان تجون جندبتان تخايدو دوم ليتي كاتشعتي فرغايش كعصر تزلو كم سروا لهم زنكل تأهزي ددا خمس تخايدن بزيد ددا دمع حدا شفير انت موت حدا حاجة زما بخبي الكوسيلو هسال كم زلو بس حنا مرجع ملكت اتخالاي دمع عصر حدا فرغاي أو جندبتا أكو مرام شويتو أبرورنا شغلاش أبصعن ماكينة كم استفدت بس حنا مرجع ملكت نعم الرشا بزقاتامي هزونا ببزلو خوينو تنقع قبر تصاويت كاريو በትግራይ የድሮን ጥቃት ፈጸመ። በጣም ነው የሚያሳዝነው። በትግራይ ክልል ማዕከላዊ ዞን እንጥጮና ገንደብታ በተባሉ አካባቢዎች ላይ ዛሬ ሌሊት በተፈጸመ የድሮን ጥቃት የአንድ ሰው ሕይወት ሲያልፍ በንብረት ላይ ከፍተኛ ውድመት መድረሱን ታውቋል። የመጀመሪያው ጥቃት ከሌሊቱ 9:30 እስከ 10 ሰዓት ላይ ባለው ጊዜ ውስጥ የተፈጸመ ሲሆን የምግብ ዘይትና ቡና ጭነው በጉዞ ላይ በነበሩ ሁለት የአይሱዙ የጭነት መኪኖች ላይ ነው ጥቃቱ የተፈጸመው። በጥቃቱ የአንድ አሽከርካሪ ሕይወት ወዲያውኑ ሲያልፍ ረዳቱ ላይ ደግሞ ከፍተኛ የአካል ጉዳት እንዳጋጠመው ታውቋል። በተመሳሳይ ሁኔታ ሌላኛው የድሮን ጥቃት ማለዳ 11 ተኩል ላይ በገንደብታ እንደ ማርያም ሸዊቶ በተባለ ስፍራ በርበሬና የተለያዩ የንግድ ሸቀጦች ጭነው ይጓዙ በነበሩ መኪኖች ላይ የተፈጸመ ነው። خلونا ندلنا راه خايتنا الناس اليوم واه وهزي تزورنا
كسوتا تعطلتنا هم زرقهم زادور متقعتهم فطيمة ريساون الوطغني المتسووني شفتوا تعطلتنا كعوز غطيلة لبلكم دما بزع أسفة ورايا أسفة ورايا اللي تفلتوا حوسية ورايا خذ بزع أسفة ورايا حدش ما يقول صوتيني هاي لديت استذ فيديو بحد تقطعتنا الملس رايو زيو أسفة ورايا أفيت نفيت جنزب منستري نيه كاب جنزب منستر بيرو يوصيو جاغانو تغارو يقرصو ولو حزر يوم رايو ميحد ملب جو عند رايو بر مسكفه قجع بيل مسكفه تقعي غوي مالت كندز يزاكل زفرحو بطاروخ جن بوتا خرخو خلو كم علقتي دم حزب زستيو علقتي دم ناي انسا يستي كم علقتي دم حزب زستيو كم زيهم زول غداتيو اب ገንዘብ ሚኒስትር ከይዱ ደለይ ገንዘብ ዝወስድ ወይን ሰልፊ ንኻሊ እንዳውል ዘውፅዎ ዘለው ገንዘብ ዝገብር ትግራይን ምብስባስ ኣብ ገንዘብ ሚኒስትር ፊት ንፊት ተታሒዝኒ ሰብኣይ ዝራእይዎ ኣብ ገንዘብ ሚኒስትር ፊት ንፊት ኣብ በር ገንዘብ ሚኒስትር እዩ ከምዚ ኣገረም ሲኢሎም ኣቕሚጦም እኒኦ ተጋሩ የቕኒኹም ከምዚኣ ዝገበርኩም አንቱም ጀጋኑ ረኣይዎ ግን ህዝቢ ረኣዩ ኣሰፋ ብርሃ ዝበሃል ናይ ስየ ብርሃ ሓዊ ኣሰፋ ብርሃ ካፍቶም ሰራዊት ንኸፍርሱ ዝኸዱ ዘለዉ ሓደ ኣፍሪስና ኢሉ ቃል በቃል ተዛረበ ኣብ ቻናልና ኣለኩም እተው ደደቢት ሚድያ ኦፊሻል ረኣይዎ ሰራዊት ኣፍሪስና መንእሰዩ ክስልጥን ዝኽእለ ሰልጢና ናይቱ ግዜያዊ ምሕዳር ናይቲ ዓዲ ዝሸጠ ናይቲ ናይ ብልፅግና ልኡኽ ኣተሓሳስባ ሸኪምና ሪዲፕሎይ ክንገብሮ ኢና እንደገና ናብ ሰራዊት ክንሐውሶ ኢና ይብል ከምዚ ዝበሉ ኣብ ማንም ስርሖምን ካሊኦምን ዝነበሩ ኣብ መኸተ እዋን ትግራይ ትፀድፈላ ወደቐት እያ ተባሂሉ ሕወሓት እውን ወደቐት ምስ ተባህለ ኣብ ገደል ጫፍ በፂሐን ኣለዋ እሞ ገደል ደፊእና ክነፅድፈን ኢሎም ዝኸዱ ከምዚ ዝበሉ ዓለቕቲ ከምቲ ተፃሒፉኒ ዓለቕቲ ትግራይ እዮም እዚኦም ዓለቕቲ ትግራይ እዮም ራእይዎ እታ ገንዘብ ሚኒስትር ትብል ክተንብብዋ ኢኹም ብደንቢ ድሕሪኡ ብጎባዓይኑ ከምዚ ኢሉ ይርኢ እሞ ምስ ረኣዮ ይቆርፆ ከም ዘለዎ ምስ ረኣየ ይጠፍእ እንታይ ዘጥፍአሉ ዘጉይ ኣለዎ ተቐረፀ ይተቐረፀ ወይ ተቐረፀ ንኽብል ነይሩ እዩ ሌባ ፍሉጥ ቀጣፊ ከም ዝበለ ፍሉጥ ዓዱ ዝኸሓደ ካሕዳም ባንዳ ፍሉጥ ከምዚ ዝበሉ እዮም እዞም ሰባት እዚኦም ራእይዎ እዚ ገንዘብ ሚኒስትር ይብል رأي قرص الله أي رأي صنيحو حزغري أي رأي يهدم كاو حزب بر خفتي تودي شعبي لخفت خلت تابري كسؤال الدحر يخيد يهد يقوي مالت يقلطف نزيهم يوم تمقطمتهم نزيهم حدا بحدا كلهم كريت آسيركم كحساسبي كترقاقص እንዳخالكم حقيفكم من كفلكم انكم سلطانكم مسعقمكم حدا بحدا ክትእሰሩ ላ ኢኹም ኣብ ጫፍ ክበፅሕ ከሎ ህዝቢ ክመሮ ከሎ ንዓኹም ከይፀላእኩም ይጠራጠራነ ሰራዊት ወሲድ እዩ ህዝቢ ወሲን እዩ ኣብ ላዕሊ ዘለኹም ሓለፍቲ ሰራዊት ግን ሕዚ እውን ትልመኑ ኣለኹም ንልምን ኢና ዘለና ወዲ ወረደ ይልመን እዩ ዘሎ በዓል መሪድ በዓል ምግበይ በዓል ወድን በይተይ ንልምን ኢና ዘለና ሰንትራል ትናይ ወታደራዊ ኮማንድ ናብ ተግባር ከኣቱ ናብ ተግባር ኣትዩ ከምታ ጃዋር ዝበላ ተቐድሚ ሕዚ እውን ንብሎ ዝነበርና ነቶም ክእሰር ዝግብኦም ኣሲሩ ክሕተት ዝግብኦም ሓቲቱ ክለቁ ዝግብኦም መልቂቑ ምዕሩይ ዝኾነ ምሕደራ ትግራይ ክምስርት እንዳኸኣለ ምስ ዓቕሙ ነዚአን እንዳኮስኮሰ ዝዕብየን ዘሎ ነዘን ጉዳት እዚአን ሰራዊት ትግራይ ጊደፍ ኣዘዝ ሰራዊት ትግራይ ማለት እዩ ኣብ ላዕሊ ዘለኹ ኣብ ሰንትራል ኮማንድ ኣብቲ ናይ ሰንትራል ወታደራዊ ኮማንድ ዘሎ ህዝቢ ይልምን እዩ ዘሎ ኣነ እውን ቀሊል ሰብ ይኮንኩን ይልምን እየ ዘለኹ ተጠንቀቑ እየ ዝብል ዘለኹ እዚኣ ብዘይ ምግባሮም ኣዘዝቲ ሰራዊት ትግራይ ብዘይ ምትግባሮም شمبارك سوسات تقطع تلتنا لما مدونا زي ما سمير سكا قطع الكان بلو لك مصنع تنحت يقول